بسم الله الرحمن الرحیم الف لام میم پمانے اللہ پوئیگیم احسب الناس آیا گمان کئی خلق ایترکو دا جبری بخودلشی ایقولو دا جوائی دی آمنا ایمان روڑے منگا وهم لا یفتنون او دیبا امتحان کی وان چولشی دیبا تنگ نکڑشی لقد فتن الذین تاگی سرا امتحان کرو منگا پاغا کسانو باندے من قبلهم چومخ کے دینا فلیعلمن اللہ الذین بسکارکی اللہ کسان صدقو چی رشتنی دی ولیعلمن الکاذبین او خکارکی اللہ دروغجن لرام ام حسب الذین آیا گمان کئی آغا کسان یعملون السیئاتی چی عملون کئی بد ای اسبکونا دا چی بچ بشی زمنگنا سا بد ماغا یحکمون چی دی پیسل کئیم من کان یرجو لقاء اللہ سوک چی امید ساتی دا ملاقات دا اللہ فإن عجل اللہ لاتن یقینا نیٹا دا اللہ راتلون کی دا وهو السمیع العلیم او دا اللہ دیوریدون کے اپوام ومن جاہد او چاچی کوششو کو فإنما یجاہد لنفسیم یقیناً پیدا تو کوشش ځان لدا ان اللہ یقینا اللہ لغنی عن العالمین خامخا بے پروا دے د مخلوقاتنا